እስኪ አሳይኝ። እኔ አላውቀውም። ሰው ነው የላከኝና ላሳየው። አንተ የምትፈልገው እኔ የተከፈተ የለኝ። እንዴት አውቀዋለሁ? እኔ ፎቶ ቪዲዮ አድርገህ ላክልኝ ነው ያለኝና ልልክለት ነው ላይ ለዩቲዩብ የምሰራበት ነው። አይከፈትማ። እስኪ እሺ፣ በካርቶን ውስጥና ለፎቶ ላንሳው። ኦንላይን ይዛ እንደዛ ብለው የሚያስተዋውቁ ፎቶ የሚሰዋሉ አይደል? ከኦንላይን ኣብ ትሕት መነባበሮ ኣብ ጭንቀት ኣብ ታይ ክሰርሕ ኣብ ታይ ስራሕ ክሓልፈለይ ኢልኩም ትጭነቁ ሰባት እነዚህ ቪዲዮ እዚ ክስካዕ መጨረሻ እንተደኣ ሰሚዕኹምዎ በእርግጠኝነት ከይና ክንዛረበኩም ኣብ ሓፂር ግዜ ቢነራላት ኮይንኩም ከም ትርከቡ ምንም ኣይጠራጠረን። ሰላም ሰላም ክቡራት ተኸታተልቲ ብዘለኹምዎ ሰላምኩም ብዝሕ ትርፍ ይበለለይ። ነዛ ቪድዮ ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ። ነዛ ቪድዮ ትሪኡ ብምልእኹም ድማ ላይክ ብምግባር ጀምርዋ ማለት እዩ። እዋ ከምቲ ዝብለኩም ዘለኹ ኣብ ትሕት መነባብሮ ኮታስ ኣብ እንታይ ስርሐ ክሓልፈለይ እንታይ ስርሐ ሃፍታም ክኸውን ኢልኩም ትጨናነቁን ተሓስቡን ሰባት ነዚ ቪድዮ እዚ ደኣ እንተ ብስካዕ መጨረሻ ሰሚዕኹምዎ በእርግጠኝነት ከይነ ክዛረበኩም ሃፍታማት ቢነራላት ልክዕ ከምቶም ሃፍታማትን ኣብ ዓብይ ደረጃ ዝበፅሑን ከንኩም ከም ትርከቡ ኣይጠራጠርን። ስለዚ ነዚ ቪድዮ እዚ ክስካዕ መጨረሻ ሰምዕዎ ማለት እዩ። እዋ ከምኡ እዩ። እዚ ትሪእዎ ዘለኹም ኣበይ መስለኩም? ኣነ ክነግረኩም ኣበይ ከም ዝኾነ ኣዲስ ኣበባ ማርካቶ እዩ። ኣዲስ ኣበባ ማርካቶ ማለት ካብ ኣፍሪካ እቲ ዝዓበየ ዕዳጋ ዕድጊትን ሽይጥትን ምሻጥን ዝግበረሉ ዕዳጋ ማለት እዩ። ኮታስ ኣብ ማርካቶ እንታይ ክገዝእ እንተልኩም ምንም ትስእንዎ ነገር የለን በጭራሽ። ኣብ ማርካቶ ኣቲኹም ምንም ዓይነት ኣቕሓ እንተደኣ ደሊኹም ብምሉኡ ካብ ዝነኣሰ ክስካብ ዝዓበየ ነገር ብምሉኡ ኣብ ማርካቶ ትረኽቦ ኢኹም። እዋ ስለዚ እንታይ ክትገብሩ ከም ዘለኩም ዶ ክነግረኩም። ደቂ ሰባት ንምንታይ ኢና ድኻታት ከይና ንነብር? ገሊኦም ከ ንምንታይ ሃፍታማት ከይኖም ይነብሩ? እዋ ሚስጥሩ ከምዚ እዩ። ብጣዕሚ ዝገርም ማለት እዩ። እቶም ሃፍታማት ቢልዮነራት ዘለዎ ሕዚ ደፋራት እዮም። ስራሕ ኣይንዕቁን። መዓዝ ክጅምር እንታይ ክሰርሕ ኣይብሉን። ብድፍረት እቲ ዝሓሰብዎን እቲ ክጅምርዎ ዝደለዩ ስራሕን ብድፍረት ስለ ዝጅምርዎ እዮም። እሺ እቶም ኣብ ትሕት መነባብሮ ዘለዉ ሰባት ከ እቶም ኣብ ድኽነት ውሽጢ ዘለዉ ሰባት ከ ምንም ዓይነት ድፍረት ዘይብሎም ሰባት እዮም። ምንም ዓይነት ዓርሰ እምነት እንታይ ክሰርሕ ከመይ ጌሩ ክሓልፈለይ ኮፍ ኢልካ ብፀሎት ጥራሕ ሃፍታማይ ከም ኮንኩ እናበልካ ምምናይ ከምኡ ኣይኮነን ክሓልፈልካ ዝኽእል። በቃ ከም ዝብለኩም ዘለኹ ከምቶም ልክ ደፋራት ምንም ዓይነት ስራሕ ዘይንዕቑ ምንም ዓይነት ናይ ስራሕ ንዕቐት ዘይብሎም ሰባት እዮም እቶም ቢነራላት ኮይኖም ሕዚ ንሪኦም ዘለና ማለት እዩ። ትሪእዎ ኣለኹም ኣብ ማርካቶ ዘይርከብ ነገር በጭራሽ የለን። ስቲል በለስ እውን ይኸው ትሪእዎ ኣለኹም ማለት እዩ። ካብቲ ዝነኣሰ ክስካብቲ ዝዓበየ ኮታስ ኣብ ማርካቶ ዘይሽየጥ ዘይልወጥ ዘይራገፍ ዘይፀዓን ንብረት የለን። ስለዚ ክቡራት ተኸታተልቲ ነዚ ስራሕ ሕዚ ክትጅምሩ እንተደኣ ደሊኹም ማለት እዩ ገንዘብ ኣበየለኒ ክትብሉ ኣይግብአኩምን በጭራሽ። ብምንታይ ክጅምር ክትብሉ ኣይግብአኩምን በጭራሽ። ኣነ ንኣብነት ክነግረኩም ኣነ ብዙሕ ዓይነት ሞያ ኣለኒ፣ ብዙሕ ዓይነት ጥበብ ኣለኒ። ኣብዚ ሕዚ ሰዓት ግን ናይ ኮንስትራክሽን ስራሕ እናሰራሕኹ ቪድዮ ፖስት ገይረልኩም ነይረ። እዋ ኣብ ዳ ሰብ ተቆፂርካ ኣብ ናይ ሰብ ስራሕ ተቆፂርካ ምንም ዓይነት ከምቶም ቢነራላት ሃፍታማት ክትከውን በጭራሽ ኣይትኽእልን። በርግጥ ንግዚኡ ንዕለታዊ ግዜኻ ክሽፍረልካ ይኽእል እዩ። ንዕለታዊ ጉርሻኻ ከብልዐካ ይኽእል እዩ። እንተ ኣብ ዳ ሰብ ተሰሪሐ ተቆፂርካ ትሰርሕ እንተደኣ ኮንካ ግን ዋላ ብ100,000 ተቆፀር ምንም ከምቶም ሃፍታማት ብጣዕሚ ዝበሃሉ ሰባት ሃፍታም ክትከውን ኣይትኽእልን ኢኻ በጭራሽ። እንትንታይሲ እቶም ሃፍታማት ንዓኻ 100,000 ዋላ እንተሃዩ እንትኸፊሎምኻ ማለት እዩ ትዝኸፈሉኻ 100,000 ናብ ባንኪ ኢኻ ንስኻ ተእትዎ። ብጣዕሚ ዝገርም። እሳቶም ከዓ ካብ መንግስቲ ካብ ባንኪ ወለድ ልቓሕ ኣውፂኦም ንሳቶም እንታይ ይገብሩ ብቢልዮነራት ይንቀሳቐሱ ማለት እዩ። ትናትካ ገንዘብ እንታይ ገይሮምዎ ኣለዉ መሲልካ ካብ ባንኪ ብልቓሕ ኣውፂኦም ኣብ ዓብይ ኢንቨስት ይውዕልዎ ማለት እዩ። ስለዚ ኣብ እንዳ ሰብ ተቆፂርካ ካብ ትሰርሕ ከም ዝብለካ ዘለኹ ንመነሻ ንመጀመሪ ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኣብ ዝኾነ ይኹን ዘርፊ ስራሕ ተቆፂርካ ክትሰርሕ ይግብአካ እዩ። ምንም ማለት ኣይኮነን። ብድሕሪኡ ግን
بتسخا بزخونة تقصير كسر حقيقة جنزب بيزنس إهو كابزو زريعة كازلخو ماركاتو زبار بوتا لك كم عقبها خزمر تخيلها ولا لمنتي بخالص زي يخون سوك كم درجة يكسر حزق بوا عدمي أي متنان إذا السبب انتي يبلني زبها النجر أي سرحن سلزي تايك تقورني أكم مسيلكم كابزو لكم زلخو عداكا بعبا بين أسك كم هفتا جنتكم كم كرشكم كم بيزنسكم كتاس بعقمكم مالتيو سرح نغط جمهورو يزقبأكم مالتيو سلزي أبز ماركاتو ترقوهم اللهم بمولوهم تمسب هنسا نيو بعلتهم زوم أو نيو مچم نوزع لاغازي أتيخا موزي ويزتف أكا مالتيو زرل خي عينت بتغللات إني أكم زي مالتيو سلزي تاي عين سرحي يخجمر كمجرى يخجمر إناولكم أي تفرحوا بقى تسرح زخون يكون بتعاقمكم تفقر لكم مچم أب سرح تسماركم أتو مفرح ترجم يقولون كم تزولكم فرحت أب دخلنا يوم زنورو دفرت أب هفتي أب انجرا أو بزح نجار يوم زجمرو زعتو مالتيو أنا انتي سرح لكم أسيلكم برقتني يا أخي نخزاركم أنا بزح مويان بزح طبب لني أبزه الساعات عمالتيو سوشيال ميديا تتقنك اتزلك مويا منم سب انت عزي فريتر كمالتيو تمويا خا حيسكاي يخا تموت منم ترجم يقولون سلازي زناتي طببن زناتي مويا نسب كفتلي انت دا خوينو بيزنس عالم المعنى تقيما ما حبر سبي كتقم انت دا خوينا بالسوشيال ميديا غير كفالتو يزغبني انا نايب علي افاليت ناي سبات بيزنس زرح حسابات دما كفالت نبوزح نجار كتقمولو يزيتي بوزي كفيليا رقتني خلينا خزاركم زيتو بوزي بزح تاريخ سرحل إيه أنا مالتيو انتهي قبل لكم سيلكم زيتو بوزي بعلو أنا لك كم حدا سرت جزاء ذهن زله مغنياتو زيتو بوزي نعبي لي بزخدا قصري زيتو بوزي كسكا مترشا أنا ولا يموت مالتيو كوزم در ولا أنا يحلف زيتو بوزي نقول لي كم حلال بخليه لك كم جزاء مالتيو حدا ريلستات انسى عند حردا زهانس أسبها ليو سوم هفت مالتيو ساتم تمويتم تريلستات انسى يكاريو يوم أكاريوم نولادهم يوم زترفو سلازي زيتي بوزي كعمالتي لك كم حدا هنسايو أنا خانو بوزح نجار كتقمولي مخاخم أنا مالتيو سلازي سخاتكم دما ببزخ لكم مو كابز علاقازي إنها مسأخم ويكا ناخدكم مالتيو عقمكم بزفقدو جنزبكم جبكم كابيتالكم بزفقدو زخون يكون عينت نقد ختجمرو يزقبكم كورات ختاتلت مالتيو سراح منم أي نعاقن حماق نجاري كنا عاقز يقبون بر مالتيو سرح منم عينت كنا عاق يقبون سلازي أبز ماركاتو زي منم عينت زي ركب نجار يلن كله الله مالتيو بزقات أمزي زخون يكون عينت نقد كز جمهور نتر عليهم أما خورن منم تساقم لن أنا بزلهم أبدأ يكون أوشتي أب بيزنس يكون زخون يكون عينت مال أختي كتلقوا نتر لهم بإمنة زخون يكون نجار كنا بسحلكم كوتاس جزئنا خلق متالكم كن لخالكم أو جعل زلكم سواس مالتي كأيتي بيزر لكم نجار أنت دا أهليو زير لنا أيو زل أخلنا وكأخم زعين سرحلنا إنا ولكم أوكم ينتصحفلنا مالتيو لذي كورات ختاتلتي سرح أي نعاقن يولكم بقى سخونة بيزنس كتجنبر نتر عليها فرح تكوني والكان سخونة سرح كتجنبر نتر عليها فرح تكوني والكان سخونة سرح كتجنبر نتر عليها منم عينت شيم كحزك يقولون هو توم هفتمات كينام زلو حزي بزي منم فرحي دفارات كينام سرحهم أفتي البون أمزح حسولهم أفتي زخد جمرو زي أين عقون إلى مجمروه إهو منم عينت وركت كي قاتمهم بينرلات هفتمات كينام ينور له مالتيو دك سباتكم إنا خن قبرز قد بأنا بقى دخلنت أبز عالم أبز مدري تسألعي انتلو دخلنت لازغونا مالتي كم زلهم قد الماركاتو ممزع أيز بيكمن الله بيبوتو مكفافلتات الله انت يكسرح زن جنزب زين زي أخلن نزك خنا اللي ملعلين إنما كان السنة خاتتفقن أبزه الساعات بتلي أبزه الساعات جنزب حيسكاية منو بترجم يقولون أبانك خوت أمتو سخونا نقدر كتسرح له يزم الرأس سلازي أبانكي نهفتماتي خاتوا ولا خمبر نبع على خمنم عن ذي تكملون أبانك زعمت كي جنزب الأمون تكت أمكا هو ماركاته كم ستري ولا خم يوم على تيو بتلي لا يرجع هاي الإنسان تخيلكم ما زيد لكم ما عينت إلكترونيكس خم تروحوا بتعمل زقرم أبزي كابزن أساس كابز عفي إلكترونيكس كل نجار كتاس تروحوا خم مالتيو سلازي هو نابز النامت أخم
ድሓን ዘለኩም ዓቕሚ ማለት እዩ ካፒታልኩም ክትዕብዩ ሃፍታማት ክትኮኑ ዝግብአኩም ብዘጋጠም እዚ ኣነ ክዛረበኩም ዝደሊ ስራሕ ምንም ዘይጀመርኩም ሰባት እንታይ ክትሰርሕ ኢልኩም ዝተጨነቅኩም ሰባት ኣማኽሩኒ ኣነ ክሕብረልኩም እንታይ ክትሰርሑ ከም ትኽእልኹም ዓቕምኹምን ካፒታልኩምን ጥራሕ ንገሩኒ ማለት እዩ ኣብ ቢዝነስ ዓለም ኣብ ንግዲ ዓለም ዘለኹም ድማ ማለት እዩ ካብ ኣዲስ ኣበባ ወፃኢ ብእምነት ብዝኾነ ይኹን ነገር ዋግኡ ጽንዓት ጌርኩም በዓልትኹም ኣነ ክልእኸልኩም እየ በእርግጠኝነት ከይነ ክነግረኩም ማለት እዩ ናብዚ ምምፃእ ምንም ዓይነት ኣየድልየኩምን ኣብ ደገ ትነብሩ ሰባት ኣብ ደገ ትነብሩ ኣሕዋተይ ድማ ማለት እዩ ኮታስ ካብ ኢትዮጵያ ዘድልየኩም ነገር ወይ ከዓ ከፍቲ ዘለኹምዎ ክትሰድዎ ትሩይ ነገር እንተደኣ ሃልዩ ዝኾነ ይኹን ነገር ንዓይ ደውልኩም ሓብሩለይ ስልኪ ቁፅረይ 0914 74 69 66 ኢልኩም ምድዋል ትኽእሉ ኢኹም ክቡራት ተኸታተልቲ ንሎማዓንቲ ዝነበረኒ ቪድዮ እዚ ይመስል ነይሩ ካሊእ መዓልቲ ብካሊእ ቪድዮ ክስካብ ዝመፀኩም ስሰናይ ንዓኹም ቻው